پوه شوې یا سره ورې چې هېڅ قسم نه ټینشن وانه خلې پوه شوې دا روبر سره ولاړې انشاءالله بالکل تا به تکلیف ته نه پرېږدي څه قسم مسلې زه به سره ولاړ یم ګورې دا خبره به نه وي ښه بس ما خو ته و چې څه خدمت یې ګورې ښه زه به سره ولاړ یم بالکل پوه شوې ولاړ یم درته ښه دا خبره نشته Assalamualaikum baba. Waalaikumsalam. Ada ki basuli. Ataki dara salur sama. Abang ada betul ke udah. No, dah gadi sama roh ataki dah berakla malikan. हमारा जड़ से चढ़ गया वही तो चढ़ गया वही ये तब घर तो तब बच्चिया वही दा का वे चन्ने सा का से नमक लगाना कार का Kata sangat maru ni. Ni gua ada gua ada gua ni ada gua ada. داسې ما خو تا ته ویلي زه به تا ته ولاړم بالکل ما انکار خو نه دی کړی کارور موسم و بیا هم Asal lagi ayam mana ulari. دا ولاړه ته نه ما ته ما ته وګوره تا ته خو ما ویلي زه به ته ولاړم اوس هم درته ولاړم دارې ورور دې تابعدار دی ولاړم درته پوه شوې یا سره ورې چې هېڅ قسم نه ټینشن وانه خلې پوه شوې دا روبر سره ولاړې انشاءالله بالکل تا به تکلیف ته نه پرېږدي څه قسم مسلې زه به سره ولاړ یم ګورې دا خبره به نه وي ښه زه چې ځو راځه بس ما خو ته و چې څه خدمت یې ګورې ښه زه به سره ولاړ یم بالکل پوه شوې ولاړ یم درته ښه دا خبره نشته Assalamualaikum baba. Waalaikumsalam Bahir. Ada ki basuli. Ataki dara salur sama. Mana ada betul ke वो. दा सही मान लेकिन जो तो ना मालूम पता करते Nama macam tadi sama jalan wah. ना ना तो जगह खबर ना नो जो 200 salur so के सोना पर अखदार अगला माल Mal tu kan ya saya lagi kan. हाँ अगला माल भाई kan रोज दा खबर है निश्चित वही betul sama jangan lagi kan. تمام ना ना जगह खबर है ना रोज दा माल के ऊपर रखी करना हम खास पर Assalamualaikum baba. Waalaikumsalam. Ada ki basuli. Ataki dara salur sama. Abang ada betul ke udah. No दा गदी sama roh ataki dah berakla malikan हमारा जड़ से चढ़ गया वही तो चढ़ गया वही ये तब घर तो तब बच्चिया वही दा का वे चन्ने सा का से नमक लगाना कार का वही Kata sangat maru ni. Ni ada gua ada gua ni ada gua ada. داسې ما خو تا ته ویلي زه به تا ته ولاړم بالکل ما انکار خو نه دی کړی کارور موسم و بیا هم Asal lagi ayam mana. Asal kata ulari. دا ولاړه ته نه ما ته ما ته وګوره تا ته خو ما ویلي زه به ته ولاړم اوس هم درته ولاړم دارې ورور دې تابعدار دی ولاړم درته